Bien, avec huitième exercice, écrire un algorithme permettant de saisir deux tableaux. Le premier comprenant les nombres des étudiants d'une section de 120 étudiants. Le deuxième, leurs notes pour deux éléments de modèle M1 et M2. Saisir un troisième tableau contenant les notes des modèles 500. L'élément de modèle M1 compte pour 40% et celui de M2 pour 60%. L'algorithme, une fois la saisie terminée, renvoie la moyenne de ces notes ainsi que le nombre de notes supérieur ou égal à 10. Très bien. Donc l'algorithme, je vais vous dire l'algorithme. Ok, قال لك اول طابلو غدير فيه لي نوم ديال دي étudiants عندنا 120 étudiants. Très bien. Le deuxième عندنا فيه لو موديل M1 و M2 دونك غادي يكون دو مونسيون يعني لي لين ايكال 120 et les colonnes égales à 2 car عندنا deux modèles. Très bien. Donc les troisième contenus les notes de modèle 500 يعني بحال غنكتب نحسبوا la moyenne ديال note de M1 modèle M1 et le note de M2 avec M1 compte pour 40% يعني النقطة ديال M1 غنضربوها في 0,4 et le note de M2 fois 0,6. Très bien. L'algorithme une fois la saisie قال لك حسب لينا la moyenne قال لك aussi حسب لينا les nombres des notes supérieures à 10 يعني شكون اللي note supérieure à 10. Très bien. Donc مثلا عندنا étudiant مثلا أمين عنده مثلا في موديل 1 عنده مثلا 15 موديل 2 عنده 18. اوكي دونك هادي M1 M2. دونك انا بغيت ندير يعني لا موين ديال هذا شنو غادي يدير ماشي لا موين خصني نضرب 15 فوا 0,4 plus 18 fois 0,6. هذه هي لي تروازيام اولا لي نوت جينيرال ديال امين. تري بيان. دونك يعني خصني ندير لي تيديو كاملين نعمر لي موديل M1 M2 et calculer les notes générales. Très bien. Donc une fois la saisie terminée, donc شنو غنديرو خصنا نحسبوا la moyenne des notes يعني نجمع toutes les notes générales يعني les notes générales et divisé par 120. Très bien. Et de les tests باش نشوف les notes supérieures à 10. Très bien. Donc نديرو على الفالكيتي là. Donc algorithme مثلا نسميه note. Ok. Donc tableau. عندي premier tableau خاصني ندير فيه لي نوم دونك مثلا نسميه A. يعني لا طاي ديالو 120 التيب ديالو غيال ولا شنو غنديرو نو هاد المره شين دو كاركتير علاش حيت فيه سميت دونك سميت شين دو كاركتير شين دو كاركتير. اوكي تري بيان. دونك دوزيام طابلو غيكون فيه يعني 120 لين اي دو كولون علاش حيت عندنا دو موديل. دونك دوزيام طابلو مثلا بي اولا نسميه مثلا واخا بي دونك 120 دو لي تيب ديالو غيال يعني لي نوت. troisième طابلو لي نوت دونك مثلا سي 120 غيال ولا نقدر هذا نديرو حتى هذا ماشي مشكل يعني عندهم نفس التيب دونك 120 غير ونمسح هاد ليسباس باش يبقى لينا ليسباس. تري بيان. دونك دابا نجيو نديكلاريو لي فاريابل. دونك انا عارف حيت عندي دونك غنستعمل اي و جي لي تيب ديالهم اونتي. اوكي دونك نستعمل شي فاريابل نجي نديكلاري ماشي مشكل دي بي. دونك ما محتاج والو دونك شنو محتاج خصني نسيزي لي نوت ديال موديل M1 لي نوت ديال M2 et le nombre des étudiants. Donc pour et entre 1
à 1 ou là à 120, non. 120 faire. Donc, activer écrire. Donner le nom d'un étudiant, numéro, I. Bien. Donc, lire finalement, premier tableau, اللي هو A, I. Donc, d'abord, on va dire deuxième boucle, on va chauffer les noms. Donc, pour G à Londres, 1, à quoi? A2, faire. يعني اللي بغيت نزيدها اللي نزيدها، ما بغيت نزيدها ماشي مشكل. Donc, je vais écrire, saisir, la note, note de modèle M, on va dire J, d'un étudiant, I. يعني modèle 1, modèle 2 ديال l'étudiant 1, modèle 1 et 2 ديال l'étudiant 2, etc. Donc lire نتسناه في B et G. Donc ça y est, fait pour. Fait pour. Donc, il y a les noms et le nom du premier modèle et le deuxième modèle. Si on prend les noms, on le moyen général. Très bien, le moyen général. Donc, c'est نستعمل beaucoup الآخر. Donc, كيف ما شفتوا هنا عمار. Donc, غادي نحاول نمسح هذيك البلاصة باش كملت. اوكي؟ très bien. Donc, كتعقلوا معايا على هذا مزيان. très bien. Donc, نمسح. Très bien. Donc, دابا نكملو. Donc, c'est دابا بقى لينا خصنا نكتبو المويان جينيرال دي توت لي étudiants. Donc, pour et à Londres, 1 à 120 faire. Donc, C, يعني troisième tableau, si de I égale. Donc, si I reçoit quoi? B, ou le I. هنا I ولكن هنا غندير 1 اوكي فوا 0.4 بليس B et 2 فوا 0.6 اوكي. علاش درت هنا 1 وهنا 2؟ يعني ما محتاجش ندير حيت عندي اصلا غير دو كولون، دونك محتاجش ندير بوكل اخر. متفقين؟ دونك افيك هذا بروميير، يعني هادي لي نوت ديال بروميير موديل وهادي لي نوت ديال دوزيام موديل ديال توت ليتيديون. Très bien, donc on va faire les matrices de moyenne générale. Donc écrire la moyenne générale d'un étudiant I est. Et C. Très bien. Donc, fait pour.
دونك تنبقى لي خصنا نحسبوا لا مويان ديال تو. دونك غنستعمل لا سوم. دونك غادي نجي هنا ندير اس هو سوا غير مويان اوسي غير اوسي عندنا لي نومبر ندير لي ان بي يعني لي نومبر ديال لي نوت سوبيريور ا 10. تري بيان. دونك ان بي مويان اس. دونك دابا شنو ندير؟ خصني نحسب لا سوم اي en même temps نحسب يعني لو نومبر ديال لي étudiants supérieurs les notes des étudiants supérieurs à 10. donc pour et allant 1 à 120 faire. ok. donc S. donc قبل خصني ندير S soit 0 l'initialisation. donc S soit 0 N B soit aussi 0. on va dire pour et allant 1 à 120 faire. très bien. donc لاحظوا معايا مزيان هنا غادي نحسب لا سوم. donc S وصل S plus quoi plus CI. باش غنحسبوا لا سوم ديال الموين جينيرال. اي خصنا دابا نشوفوا لي نومبر. donc si CI supérieur ou égal à 10 alors NP reçoit NP plus 1. فهمتي؟ donc sinon ما محتاجهاش. فهمتي؟ fin pour. donc شنو غنحسب دابا المويان؟ مويان reçoit la somme divisée par 120. ok. donc d'abord deux phrases, il y a l'affichage. donc écrire la moyenne des 6 notes et moyenne. ok. donc deuxième phrase, écrire au deuxième message, écrire donc le nombre des notes supérieures ou égales à 10 et NP. ça y est. donc très bien. donc نتمنى تكونوا يعني استفدتوا من ليكزارسيس. دونك كيف ما شفتوا يعني ماشي شي حاجه صعيبه. دونك ايفور تفهم ليكزارسيس شنو بغا منك يعني كتخدم يعني بحال ليكزارسيس كتحطو بزاف. دونك يعني ما تضيعوش فيهم النقاط. كيف ما شفتوا يعني على حساب المعطيات كنستعمل هذه. كانت هنا 0.50 يعني 60 60% 60%. دونك ولا 50% دونك ندير 0.5 مثلا كان عندك اكثر من موديل. مثلا عندك 6 موديل. دونك كل موديل غتضربو فيه في واحد القيمه. مثلا عندك يعني 10 موديل. دونك كل موديل 10%. دونك غتضرب في 0.1 0.1 اكسيتيرا. تري بيان. دونك يعني كنتمنى تكونوا استفدتوا من ليكزارسيس. بون كوراج.